بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على مولانا رسول الله. دائما في إطار لو موديل ديال كوموند إلكترونيك دو بويسونس. اليوم غادي نشوفو لو رودريسمون دوبل الترنونس. لو رودريسمون دوبل الترنونس اولا كيتسمى لو رودريسمون en pont double très facile. Bon, on va continuer ce que nous avons déjà vu sur le commutateur le plus positif. Je rappelle que un commutateur le plus positif, c'est l'association de une diode par leur cathode et de l'application sur les anodes de une tension différente. Nous avons signalé que la diode qui conduit est celle qui a sur l'anode le potentiel bien sûr le plus élevé. Maintenant, on va parler du commutateur le plus négatif. Le commutateur le plus négatif, contrairement au commutateur le plus positif, il s'agit toujours d'associer trois diodes, mais cette fois-ci par leur anode. Donc je prends l'exemple 3 diodes. Donc D1, D2 et D3. L'association, cette fois-ci, par leur anode. Et on applique sur les cathodes trois tensions différentes, V1, V2, V3. V3, bien sûr par rapport à un point référence de potentiel. Je prends l'exemple neutre. Maintenant, supposons qu'on place une résistance R au point où on associe les trois diodes D1, D2 et D3. Donc R. Maintenant, quelle est la diode qui conduirait? La diode qui conduit, bien sûr, est celle dont la cathode est soumise au potentiel le plus bas, c'est-à-dire le plus inférieur. C'est la raison pour laquelle on l'appelle le commutateur le plus négatif. Maintenant, si V1 est la tension la plus petite des trois tensions, donc c'est D1 qui va, donc c'est D1 qui conduit. Si maintenant V2 est la tension la plus petite des trois tensions, c'est D2 qui va conduire. Et c'est V3 et la tension la plus petite, c'est D3 qui va conduire. Donc DI conduit, c'est la tension VI et la tension la plus petite des trois tensions. Et donc la tension VR et donc la tension DR va suivre à chaque instant la tension la plus petite des tensions en fonction bien sûr de l'instant considéré. Maintenant on va voir qu'allons-nous faire avec un commutateur le plus positif et un commutateur le plus négatif. On va les associer tous les deux pour réaliser un pont redresseur double alternance très facile. Donc on va réaliser un pont double très facile. Donc on va construire notre commutateur le plus positif. Comme on a déjà vu que le commutateur le plus positif, on a relié les cathodes, les trois cathodes, de D1, D2 et D3, et les anodes. Ils sont soumises aux trois tensions différentes. Donc par exemple V1 ici, V2 et
fait 3. Et fait 3. Et aussi, on va réaliser le commutateur le plus négatif, comme on a déjà vu, que les commutateurs les plus négatifs, ce sont les anodes qui sont reliés entre eux, et les cathodes, ils sont soumises aux 3 tensions différentes. Voilà, les anodes, ils sont reliés, donc D1, D2, D3, D3 et D4, D5 et D6. Donc on va placer une résistance à la sortie R. Et voilà la tension VR en fonction de θ. Je prends toujours le changement du variable dans l'électrolyse de puissance oméga θ est égal à oméga t pour simplifier simplement. Donc la tension moyenne, par exemple VR moyenne après tout calcul fait est égal à 1,65 fois la tension maximale. Et maintenant, on va voir un petit exemple du calcul. Et après, on va réaliser ce redresseur. On va réaliser le TP de ce redresseur, ce logiciel ISIS. Donc, on va voir ensemble un exemple. Dans un redresseur en pont triphasé, la tension au secondaire du transformateur est égale à 220 volts, 50 Hz. La charge est une résistance de 10 ohms. En négligeant la chute de tension des diodes, calculer les valeurs suivantes. Tout le monde a calculé la tension moyenne de la charge. On calcule le courant moyen de la charge. C'est bon. On calcule le courant moyen des diodes ou la fréquence de l'ondulation à la charge. Donc, comme on a déjà vu, donc, le signal de sortie comme on a déjà vu, la tension V1, il y a l'instant θ est égal à 0. Donc, il y a c'est V1, V2 donc est égal à la valeur max oméga P moins Pi sur 3. Donc, il y a quelque chose négatif parce que θ est égal à 0. Donc, il y a V2. Ou la tension qui reste, c'est la tension V3. Donc la tension اللي كناخدو في لا سورتي ديال لو بون redresseur triphasé هادي se compose plusieurs calottes. هادي كتسمى une calotte, هادي une calotte, هادي une calotte. Donc عندها une valeur moyenne, عندها واحد la valeur moyenne ديال هادي la valeur moyenne ديالها. دونك هاد la valeur moyenne ديالها كيف ما ديجا شفنا كتساوي لنا هي 1.65 مضروبه في لا فالور ماكسيمال ديال لا فالور ماكسيمال. قلنا لا فالور ماكسيمال ديال لا شارج سميناها في ار شنو كتساوي 1.65 ابري تو كالكول في مضروبه في لا فالور ماكسيمال. هذه هي لا فالور موين. لو كورون موين اي موين شنو كيساوي سي لا فالور ديال لا شارج موين مقسومه لا فالور دو لا ريزيستونس. لا فالور دو لا ريزيستونس شنو بقينا نشوفوا؟ قلنا لو كورون طالبين منا حتى لو كورون موين ديال لي ديود تساوي تيير ديال لو كورون دو شارج كيساوي تيير ديال لو كورون دو شارج. دونك لو كورون موين كيساوي لنا تيير ديال لو كورون دو شارج. و لا فريكونس دو سينيال في لا سورتي هي 6 فوا لا فريكونس ديال لونطري. هي 6 فوا لا فريكونس ديال لونطري.
دونك دابا غادي ندوزو نديرو اونصومبل الكوليجي ديال هاد ليكزيرسيس. دونك طلبوا منا سؤال واحد، طلبوا منا نحسبوا في ار موين. دونك دابري الفورمول ديال في ار موين، حنا كنعرفوا بان الفي ار موين شنو كتساوي؟ كتساوي 1.65 مضروبه في لا طونسيون في ماكس ديال لونطري. حنا ديجا عندنا قالوا لنا في ليكزيرسيس بان فالور افيكاس اللي هي لا طونسيون افيكاس او بون ديال ترانسفورماتور 220 فولت. دونك الا بغينا نحولوها للفالور ماكس خصنا نضربوها في 3. دونك في ار شنو كتساوي 1.65 مضروبه في 220 فولت مضروبه في الراسين دو 2. دونك ابري تو كالكول في شنو كتساوي؟ هي 511.83 فولت. هذه كونسيرنون لا بروميير كيسيون. مانتونون لا دوزيام كيسيون قالوا لنا نحسبوا بان لو كورون موين ديال لا شارج. دونك لو كورون موين ديال لا شارج يسيفي باش انني نابليكي لا لوا دوم. دونك لو كورون موين ديال لا شارج كيساوي لي لا فالور موين ديال لا شارج مقسومه على لا فالور ديال لا ريزيستونس. دونك شنو كتساوي 511.83 مقسومه على 10. لا فالور موين ديال لو كورون غادي تساوي لي 51.18 امبير. 51.18 الامبير. قالوا لي دابا سؤال هو كالكولي لو كورون موين دي ديود. وديجا شفنا بان لو كورون موين دون شاك ديود شنو كيساوي لنا هو لو تيغ ديال لو كورون دو شارج. اذا اي ديال ديود موين شنو كيساوي لي؟ كيساوي اي ديال لا شارج موين مقسومه على 3. دونك هي 51.18 مقسومه على 3. دونك اي ديال لا شارج موين شنو غادي تساوي لي؟ هي 17. تتساوي لي 17.06 امبير. دونك بقى لي السؤال الاخير اللي هو لا فريكونس دو لوندولاسيون على شارج. ديجا شفنا بان لا فريكونس دو لوندولاسيون ديال لا فريكونس دو سورتي شنو كتساوي لنا 6 فوا فريكونس ديال لونطري. اذا اف ديال لا شارج نقدر نسميها اف ار فوا لا فريكونس ديال لونطري. لا فريكونس ديال لونطري عطاونا هي 50 هرتز. اذا لا فريكونس ديال لا شارج في السورتي كتساوي 6 مضروبه في 50 اللي هي 300 هرتز اللي هي 300 هرتز. دونك هذا هو التمرين. غادي نحاولوا نديروا هذا التمرين، غادي نحاولوا نديروه براتيك. دونك نتلاقاو في البراتيك. مرحبا بكم من جديد. دونك غادي نديروا التي بي ديال ان بون ريدريسور تريفازي. دونك شنو غادي نحتاجو؟ غادي نحتاجو واحد سورس دو طونسيون تريفازي. دونك نحتاجو اون سورس دو طونسيون تريفازي في 3 فاز. ها هي سي بون. غادي نحتاجو لي ديود. غادي نحتاجو اون شارج ريزيستانس. دونك هادشي دابا تقريبا اللي غادي نحتاجو. ومن بعد داكشي اللي غادي خصنا نعاودو نجبدوه. دونك اول حاجه كناخد لا سورس دو طونسيون ديالي اللي هي هادي سي بون. دونك تناخد لي ديود ديالي تنصاوب لو بون دي 1 دي 2 دي 3 دي 4 دي 5 et D6. Bon, on a raccordé
les diodes. Dans le commutateur le plus positif, donc à raccorder les cathodes. Voilà, commutateur, donc c'est bon. Donc on a les tensions des V1, V2 et V3, comme ça, le commutateur le plus négatif. Donc comme a déjà fait l'exercice اللي غادي نديرو لو تي بي. دونك عطاونا لا سورتي ديال الترانسفورماتور. حنا غادي نعتبرو هاد لو جينيراتور كوم اون سورتي دو ترانسفورماتور اللي غادي تكون عنده في لا طونسيون ديال السورتي ديالو 200 فولت. دونك 200 فولت سيت اون عطاونا هما سيت اون فالور اللي هي افيكاس، ولكن هنا كيطلبوا منا حنايا بالنسبه لينا حنا l'amplitude, c'est-à-dire la valeur maximale. Donc il y a 220 racine de 2, donc 311. C'est bon. Donc غادي نجيب واحد l'oscilloscope. Donc غادي ندير pour visualiser بعدا la tension ديال les entrées اللي عندي. باش ندير la tension ديال les entrées هما هادو. Donc غادي visualiser la tension ديال l'entrée عندي. دونك هكا كيعطيني السينيال. انا نحاول نصغر شي شويه les amplitudes. دونك هادو هما لي 3 طونسيون في لونطري. هادو هما لي 3 طونسيون اللي تيعطيني لي 3 فاز V1 V2 V3 كيفاش كيبانو في لونطري. دونك دابا شنو غادي ندير؟ غادي نجي وغادي نزيد واحد لوسيلوسكوب. دونك هاد لوسيلوسكوب غادي نفيزواليزي به لا فورم ديال السينيال في لو كوميتاتور لو بلو بوزيتيف. دونك داك السينيال اللي كيكون عندي او بورن ديال لا شارج. دونك غادي نعطيه ال و البي. غادي نجيب واحد لاماس جراند البي. نجيب واحد لاماس نعطيها البي. دونك دابا غادي نفيزواليزي لا فورم ديال لوند او بورن ديال لا شارج. دونك كيف ما كتلاحظوا هذا هو ديال السينيال وهذا عندي او بورن ديال لا شارج. نحاول دونك انا خدام دابا غير بالفوا ا. دونك الفوا سي ما خداماش، الفوا دي ما خداماش، والفوا بي ما خداماش. نحاول نصغرو شي شويه لامبليتود. هو كيف ما كيعطيكم. دونك هذا هو السينيال اللي دوك تيكونوا غير دوك لي كالوط الفوقانيين هما اللي تيبانوا عندي. دونك هما هذا. دونك شكون غادي يبان عندي هنا؟ دونك غنحاول ناخد ميم. دونك ناخد هنا 50 فولت باش يبانوا عندي. سي بون. ناخد 50 فولت. دونك هادو هما هادو. دونك هما هادو. ناخد هنا 200. هادو اللي تيبانو، هادو هما اللي كيبانو. دونك هذا هو السينيال ديال لونت. السينيال هذا هو لا طونسيون او بورن ديال لا شارج كيف ما ديجا شفنا ليكسبليكاسيون. دونك لا فالور موين ديالو هي 1.65
fois la valeur maximum. Donc هذا هو TP ديال هذا الى فيديو قادم بحول الله.